وتی کار کنگ ءِ واہگداراں، کار کنگ ءَ آں، و آنی واہگ انت، آنی ویژن انت۔ تو مئے اولی مہمان انت ڈاکٹر، ببخشت، واجہ ظہور زیبی۔ ظہور زیبی، وش اتکے مراگش ءَ۔ سلامت بات۔ تو بے جوڑے، خیر وشے۔ ظہور زیبی وت نبشتہ کارے، شاعرے ہستیں۔ پنجگور سول سوسائٹی ءِ آ سی سی ممبر ایں، پنجگور ءِ توکا ہم کار کنگا ایں۔ واجہ ظہور زیبی ءَ چاگرد ءِ گہبودی بابت ءَ مجلس و دیوان کنیں۔ شرفدار، مئے دومی مہمان ایں ڈاکٹر مقبول بلوچ۔ ڈاکٹر صاحب، وش اتکے مراگش ءَ۔ سلامت بات۔ طبیعت جوڑ ایں؟ شکر۔ ڈاکٹر بنیاد طور ءَ میڈیکل ڈاکٹر، چیسٹ اسپیشلسٹ ایں، بلے آ ہم سماجی کار بہ باں، چاگردی گہبودی بہ باں، آ ہم اے گڑا دیما انت و عوام ءِ گہتری ءَ لوٹی، وتی مھلوک ءِ دیما روگ لوٹی۔ تو اے بابت ءَ ڈاکٹر ہم جست کنیں۔ شرفدار، ہم دگہ اسکالرے جامعہ بلوچستان ءِ کہ آ وت سوشل ورک ڈپارٹمنٹ ءَ ہم پی ایچ ڈی ءِ اسکالرے، واجہ راشد سلیمان۔ راشد سلیمان، وش اتکے مراگش ءَ۔ شرفدار اشکنوک و چاروکاں، مئے موضوع سماجی کار ءِ حوالہ، مطلب اش انت کہ اگر ریاستی طور ءَ ناکامی بے سوب بہ بی تو لازم الس، عوام پہ وتی مھلوک ءِ واستہ، پہ وتی میتگ ءِ واستہ ضرور کار کنگ لوٹی، ایجوکیشن ءِ حوالہ، ادارہ جوڑ کن، ادارہ سازی کن، و جان سلامتی ءِ حوالہ اویئرنس داں، سرپدی داں، تو لازم اے ذمہ داری معاشرہ ءِ توکا بی، ہما انرجیٹک، ہما ورناہانی، ہما کماشانی کہ آ چاگرد ءِ حوالہ کار کنگ ضرورت انت۔ ما بندات ءَ ظہور صاحب تئی نیمگ ءَ رویں کہ مئے چاگرد توکا چہ غریبی، نیزگاری، ہر وڑیں کمزوری وتی جاگہ است۔ پدا ریاستی ناکامی و بے سوبی است کہ آ وڑیں سہولت و آسراتی عوام ءَ نہ رسی۔ تو اے وڑیں معاشرہ توکا سماجی کار چچو المی انت؟ منتوار واجہ شمئے کہ شما مروچی مارا توار پر جتا وتی دیوان ءَ و شمئے سرحال و بنگپ یک باز اہمیں سرحالے و بنگپے۔ یقینی کہ مردم یک چاگردے تہا نشتہ، اگر آئی کش و کرا کجام ہرابی کہ بوگا انت یا کجام شری بوگا انت، آئی حوصلہ و دلبڈی خاطرا اگر مردم دیما کنزاں، تے چاگرد دیما کنزی، آ کار گیش و گیوار بنت و شر بنت۔ بلے مصیبت ایش انت کہ یک ملکے تہا کہ تو نشتگے، اول و آئی جندے وتی فرض تہا شامل انت کہ آئی کار بکن اور اے پیمیں کارانی حوصلہ افزائی بکن۔ اے نہ کہ بلوچستان نہ سنٹے نہ وانگے، بلوچستان تہا اے پیمیں گل، اے پیمیں تنظیم بازیں جاگہاں ہستاں۔ جیسا کہ منی تعلق شہ پنجگور سول سوسائٹی ہیں۔ ما وتی علاقہانی تہا جہد کنگاں کہ اودا جان سلامتی ردا، اودا وانگ و زانگ پڑا۔ و پنجگور خاص کر کہ مروچی باندا شمارا میڈیا ءِ ذریعہ سرپدی ضرور رستا کہ پنجگور یک بے امنی شکار ہے۔ اے ردا ما جہد کنگا ہیں، کوشش کنگا۔ گوشگ ءِ منی مقصد ایشی کہ ہما کارے کہ آرا تئی ہما ادارہ یا ہما کہ محکمہ و ڈپارٹمنٹ کہ آئی ذمہ دار ہیں، اگر تو آ کارا کنے تئی دلبڈی نہ بی، بلکہ پشتا چے تئی دمبل کشگ بی، تو آ ترا مختلفیں لقب و نام دئیگ بی۔ بلے چی چہ باوجود، اگر انسانے کہ آ زندگی انسانی چاگردے تہا نشتہ، آ باید ایشیں کہ چو مردگا مبی۔ او قبرستان و شہر تہا فرق بہ بی۔ کہ انسان وتی سماج تہا نشتہ، وتی کش و کراں بچاری، وتی وس و واکا، وتی بہرے کارا بکن۔ و بازیں ہند و دمگاں بوگا ہیں۔ جی، باز جوان۔ ما ظہور زیبی موضوع مئے مروچیگیں و چاگردی گہبودی ہیں، بلے شاعرے، ما لوٹیں مجلس ءَ زیبدار کنگ ءِ واستہ یک مارا شعرے اش بکنانی۔ شرفداراں، ہمے وڑا مئے موضوع سرحال چاگردی گہبودی، بلے ما اے مجلس ءَ وشتام کنگ ءِ خاطرا ظہور زیبی ءِ گالاں اش کنگ لوٹیں و پدا مجلس ءَ دیما بریں۔ جی جی۔ مہلبیں یاتانی تانجواں شناں۔ واہ، مہلبیں یاتانی مہلبیں یاتانی تانجواں شناں۔ واہ۔ زہیراں سالونکیں براں من کورگاں۔ واہ، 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 باز وش، باز وش۔ شیرکنیں شعراں گوشاں باں پہ ترا۔ واہ، واہ، شیرکنیں شعراں۔ شیرکنیں شعراں گوشاں باں پہ ترا۔ تو چو لبزانی گران بے شیرگاں۔ واہ، واہ، باز وش۔ مہر بنسنگا چہ الم کم بی۔ ہاں۔ مہر بنسنگا الم، چہ الم مہر بنسنگا چہ الم کم بی۔ کہ وفاداری ءِ جاہ ءَ ہار کاں۔ واہ۔ عہد ءِ زوراور مہ اشکنت گم نئیں۔ عہد ءِ زوراور۔ عہد ءِ زوراور مہ اشکنت گم نئیں، آزماں اشکنت مئے افارگاں۔ باز وش، باز وش۔ تئی کتاب جاہین دیم ءِ دربرگ۔ تئی کتاب جاہین تئی کتاب جاہین دیم ءِ دربرگ۔ زانگ ءِ پچ کن دل ءِ دروازگاں۔ واہ واہ۔ سنج ڈیل رنگانی بازارے گوشے۔ واہ واہ۔ سنج ڈیل۔ سنج ڈیل رنگانی بازارے گوشے، ماہکان دابے وتی گوں کندگاں۔ واہ واہ، باز وش، باز وش۔ تئی نمہداریں کلمپاں کوکریں۔ واہ۔ تئی نمہداریں کلمپاں کوکریں، رولہی رنگے گوشے ماں دیگراں۔ واہ۔ روچے صد بر، ڈاکٹر صاحب، جی، جی، روچے صد بر تئی گمان بیت آئیگے۔ واہ۔ روچے صد بر واب باں، آگاہ باں۔ واہ۔ آ نمیران بیت کہ پہ راجا مری۔ ہاں، آ نمیران۔ چاگردی بنگپے کہ تو گوشگا ئے کہ یعنی کار کہ کن کسی چاگرد تہا، زندگ بیت۔ آ ضرور زندگ مانی۔ آ نمیران بیت پہ راجا مری۔ جی۔ آ نبشتہ کن وتا راج دپتراں۔ واہ۔ چہ کٹینکاں زیبی درکاں اشکرے۔ واہ، چہ کٹینکاں۔ چہ کٹینکاں زیبی درکاں اشکرے۔ پل رودینیت زور مانگراں۔ باز زبردست۔ پل رودینیت زور مانگراں۔ باز وش، مئے پروڈیوسر ہم وش گشادیں بوگن۔ جی۔ جی، شرفداراں، مجلس دیما روان انت تو زور زیبی وشیں شاعری مچ کت و مئے چاگردی موضوع، چاگردی گہبودی مئے سرحال انت۔ جی واجہ ڈاکٹر صاحب، انچو کہ چاگردی گہبودی حوالہ شما ضرور جان سلامتی حوالہ کار کنے، وتی مریض و نادراہاں آہاں سر و سوج کنے، وتی ذمہ واری چہ گیشتر کار کنے تو لازم اے وتی یک ولا ان پٹ ہے۔ و مئے چاگرد توکا اے وڑیں کار کنگے چی ضرورت ہے کہ ہر وڑیں نزوری وتی جاگہ است؟ جی بالکل، اے کہ سوشل ڈیولپمنٹ کمیونٹی ءَ من گوشاں اے باز مزنیں کارے و ضرورت ہے مئے۔ جی۔ خاص طور ءَ تک شروع ءَ گوش کہ گورنمنٹ آ وڑ ڈیلیور کرت نہ کنگ ءَ انت، تو اے وڑیں سچویشن ءَ سوشل ورکرانی ذمہ داری باز زیادہ بی کہ آ وتی کمیونٹی ءَ سرپدی دینت۔ پرچہ کہ سوشل ورکر ءَ وتی کمیونٹی، وتی علاقہ ءِ مکمل معلومات گورے گون انت۔ جی۔ کہ منی علاقہ تعلیم ءِ مسئلہ انت، منی علاقہ سوشل انجسٹس ءِ مسئلہ انت، منی علاقہ یا فیمیلاں گور کہ زیادتی بوگ ءَ انت یا ڈسیبلڈز انت، ایشاں گور زیادتی بوگ ءَ انت، یا وڈیرہ گری انت، میر معتبری انت، سرداری انت، ہما وڑیں مطلب زیادتی بوگ ءَ انت، تو آ سوشل ورکر کہ ہما وتی جند ءِ علاقہ انت، آ ہر شے معلوم انت۔ جی۔ تو اسپیشلی من میڈیکل پوائنٹ آف ویو ءَ گوشاں کہ پرچہ صحت استیں تو درست است۔ دیم مردم کرتہ کنت۔ جی۔ تو مئے جند ءَ اسپیشلی کہ این جی اوز انت، پولیو، ایش ءِ کامیابی ءَ پر سوشل ورکر ءَ مئے علاقہ ءَ رول باز زیادہ اہم انت۔ جی۔ کہ آ وتی مخلوق ءَ سرپدی ءَ دات کہ اے وڑیں بیماری یے، اگہ شما ایش ءَ انجیکشن ءَ نہ جنت، ویکسین ءَ نہ جنت، پرچہ کہ ایشانی ذہن ءَ ویکسین ءِ بارہ ءَ باز مزنیں غلط فہمی است انت۔ جی۔ کہ بھائی اے انچو ٹیکہ جنگ ءَ انت، پیدائش ءِ مسئلہ انت، تو مطلب غلط فہمی دور کنگ ءَ پر سوشل ورکر بہتر انداز ءَ وتی کمیونٹی ءِ تہا رول ادا کرتہ کنت، تو کہ پولیو ءَ کہ ویکسین صحیح جنگ ءَ بیت تو یک صحت مندیں معاشرے مئے دیم ءَ کئیت۔ جی۔ انچو کہ استیں خاص طور ءَ بلا فیمیلانی، جی۔ چاہے ایجوکیشن ءِ مسئلہ ایں، پرچہ کہ مئے اسپیشلی دیہاتانی علاقہ فیمیل ایجوکیشن نہ ہونا برابر ہے، باز کم پرسنٹیج خواندگی ہے۔ تو ایشان ءَ ہم کہ سرپدی دیگ سوشل ورکر ءِ ذریعہ باز فائدہ مند بی۔ جی۔ تو یکے تو ایش امپورٹنٹ ہیں، دومی انچو فیمیلانی صحت ءِ واسطہ، جی۔ خاص طور ءَ بازیں پریگننسی ءِ وجہ اش مزنیں پرابلم بنت کمیونٹی ءِ تہا۔ اگر سوشل ورکر پراپر بنت یا ٹرینڈ بنت، بازیں ہمے وومن ڈیولپمنٹ ءِ سوشل ورکر انت۔ جی۔ آ اگر ویل ٹرینڈ بنت، آ ہمے پرابلم ءَ، ہمے مسئلہ ءَ حل کرتہ کننت۔ جی۔ دومی ایش انت کہ انچو دگہ این جی اوز انت۔ ہاں۔ آ ہم کہ استیں کمیونٹی ءِ تہا وداؤٹ گورنمنٹ سپورٹ۔ گورنمنٹ ءِ سپورٹ تو باید بہ بی، بیت تو شرتریں گپے، اگر کہ نہ بوگ ءَ انت تو سوشل ورکر یا این جی اوز وتی جند ءِ مدد ءِ تحت ہما تئی علاقہ ءِ کمیونٹی ءِ کہ مسئلہ انت آیان کمنے کہ استیں معلومات داریت و آناں سرپدی دات کنت، مسئلہ کہ دیم ءَ کئے گڑا حل ءِ پرایہ پر جی، لوٹنت۔ جی، باز جوان۔ ڈاکٹر صاحب اہمیں نقطہ دیم آرگا انت، خاص کر سوشل ورک، سماجی کارے والا، تو لازم اے حوالہ باید انت چیزی یلہ دیگ مبی، ہر کسی وتی گنجائشی، ہر کس ہما کار کت کا، ہما کار بکا، پتہ تئی قوم ایں، تئی علاقہ ایں، تئی میتگ ایں، تئی مہلوک ایں، تو آئی گہبود ایں، او پدا نیکی، ثواب ایں، انسانیت ایں، تو ایشی اجر ہم است، انسانیت درجہ بزن ایں، تو اے حوالہ بایدیں کار کنگ ضرورت است۔ راشد صاحب، تو وت ہم سوشل ورک تی سبجیکٹ ایں، تو ونتا، تو چی سرپد بے خاص کر بلوچستان ءِ تہا سماجی کار این جی اوز کنگا ہاں، لہتیں و انٹرنیشنل ہاں ڈونر رسگا، لہتیں وتی حسابا کوشش کنگا، لہتیں وتی کمیونٹی چہ ہیلپ زورگا ہیں۔ و مجموعی طورا کار کنگے گنجائش است ہیں، ضرور یکے کم بکاں، یکے زیادہ کاں، یکے وتی پیمانے، یکے وتی گنجائش ہیں۔ بلے پدا بھی چیزی نہ چیزی بوگا ہیں۔ تو مجموعی طورا کارا چہ وڑ گندے بلوچستان ءِ سماجی کارانی واسطہ این جی اوزانی و کمیونٹی کاراں؟ باز جوانیں جستے سر، منی فیلڈ ءِ حوالہ کہ من ایشرا اسٹڈی کتا۔ نوں ایشیں کہ یکے سوشل ایکٹیوسٹ، سوشل ورکر ہیں اور دومی کسے والنٹری کار کنتے ہیں۔ ہاں۔ والنٹری چونکہ آ بغیر پروفٹ ءَ۔ ہاں۔ مطلب آ پروفٹ چوشیں نیست کہ تو سیلف سروس دے۔ جی۔ اور سوشل ورکر کہ استیں بھی ہمیں چی حال، صورت حال ہیں، بلے سوشل ورکر کہ استیں یک اماؤنٹ رسیتے، یک جی۔ نان گورنمنٹ ادارے نیمگا یا گورنمنٹ نیمگا۔ جی۔ چوش کہ ما اوورآل بچاریں کمیونٹی تو سوشل ورک کے رول۔ جی۔ سوشل ورک ساری ءَ تو مطلب آئی ءِ بلائیں رولے بوتا، اور کہ اسے آئی ءَ نان گورنمنٹ آرگنائزیشن کہ بوتگا، آ سکا اسٹرانگ بوتگا۔ جی۔ آنے جوانیں پروجیکٹ ملتا، مختلف سیکٹراں کار کتا۔ جی۔ بلے چوش کہ اینو لمیٹڈ دارگ بوتگا۔ ہاں۔ بلے پھر بھی بوگا ہیں۔ ہاں۔ مطلب آئی ءِ ہما جو چی استیں رول کہ استیں وسیع ہیں۔ جی۔ نو ما بچاریں مطلب مختلف سیکٹر شہ کار بھی کتا، چینجز بھی آرتا۔ ہاں۔ اور کمیونٹی توکا آئی کہ استیں، اچکو واجہ نام کے پولیو ہیں۔ ہاں۔ اور کہ استیں تئی ہائیجینک آپ کہ استیں۔ ہاں۔ اور سینیٹیشن سر کار کنگا ہیں۔ باقی شہ چہ علاوہ مواد کہ استیں کار کتا، مطلب گورنمنٹ پروجیکٹ بوتگا یا کہ گورنمنٹ پروجیکٹ نہ بوتگا، ہیلتھ سیکٹر بوتا۔ اور ایشی چہ علاوہ کہ استیں اسکولز بوتگا اور کہ استیں ہما جنین چوک کہ استیں کسانی سور داتا کہ استیں ہاں۔ شان ہما اویئرنیس داتا بھئی کہ استیں آئی ہیلتھ حوالہ سکا نقصان ہیں۔ جی۔ بلے من جو ای سمجھا باید ہما فیلڈ مردمان کار بندگ بی بی کہ آئی توکا ہما اسکل استیں، اسکل استیں۔ ہما نالج استیں اور آئی توکا ہما ایٹیٹیوڈ بھی استیں۔ ہاں۔ نو سوشل ورکر، سوشل ورک یا سوشیالوجی یا جینڈر کہ استیں، ای کہ استیں، ای فیلڈ مطلب ریلیٹڈ ہاں جی۔ کہ ای شر وڑی پرفارم کت کنا۔ جی۔ بلے مرچی باندا مئے کرا مسئلہ ایشیں کہ ہما مردم ہائر کنگ بنتے کہ آئین توکا ہا گٹس نیست ہاں۔ جی۔ آ اسکل نیست ہاں۔ نو پمے خاطر کسا شر وڑی پرفارم کت کنگا نیا۔ جی۔ نو باز جوان اہمیں نقطہ راشد بیان کو۔ بلے جذبہ بوگ لوٹی، پرچہ کہ ایکسپرٹ وتی جاگہ، منی خیال ہے۔ تو ایکسپرٹ ہے، بلے ترا وڑے جذبہ نہیں، وڑے کمٹمنٹ نہیں۔ یہ ہوں ناکامی بوت تو، مطلب جذبہ ہمراہی ہے، اسکل ہمراہی ہے، ترا وتی عوام ہے، مہلوک ہے، کار کنگا، وہی مدد کنگا واسطہ ترا یک چینے بھی، ہمتے بھی، حوصلہ بھی، تو یہ المی۔ ظہور صاحب، شما پنجگور سول سوسائٹی ءَ کار کنگا یا پنجگور ءِ بازیں معاملات ہوں گوار ءَ گوں، تو وتی پنجگور سول سوسائٹی ءِ بابت ءَ گپ بجاں و آودا پنجگور ءَ چہ وڑیں کار شما کتا و چہ وڑیں شما پلاننگ است، منصوبہ بندی است؟ جی ہاں، اودا پنجگور سول سوسائٹی ہمیں ما تقریباً 4 و 5 سال ہیں ما اڈ داتا، جوڑ کرتا۔ و آئی ءِ تہا مئے جہد گیشتر ہمے بوتا کہ ایجوکیشن اور صحت ءِ سرا گیشتر فوکس کنگ بہ بی۔ بئی خاطر کہ پنجگور یکا شہر ءِ نام نہ ایں۔ جی۔ چہ شہر ءَ ڈن بازیں مئے کسان کسان اسپتال استاں، نادراہجاہ استاں، وانگجاہ استاں، اسکول استاں، آ غیر فعال آں۔ اودا ہمے مردم کہ مئے و شمئے سوسائٹی ءِ تہا نشتہ وترا تعلیم یافتہ گوشی، اگر آ ٹیچرے یا ڈاکٹرے یا کجام پڑ ءَ آئی ءِ تعلق ایں، بلے اگر آ تگردی ہوٹلے ءَ نشتہ، جی۔ بیٹھکے ءَ نشتہ یا روڈے ءِ کنارے ءَ درچے ءِ ساہگ ءَ نشتہ، بلاہ بلاہیں ہبر کن۔ ہاں۔ بلے تو ہمے واجہ ءَ را اگر جست بکن کہ تئی ڈیوٹی گوارگو ایں، تئی ڈیوٹی کلکور ایں یا پروم ایں، تو اودا ماہی ءِ تہا چنچو رندا روئے؟ ہاں۔ تقریباً مئے معلومات ءِ ردا زیرو بوتا۔ ہاں۔ مئے جہد ہمے بوتا کہ کش و کرانی اسکول پچ بہ باں۔ ہاں۔ و مئے پنجگور ءَ اسپتال یک بلاہیں جیڑہ ئے۔ جی۔ اے ہمک نمائندے کہ آتکا کسی دور ءَ شر نہ بوتا۔ ہاں۔ آئی ءِ وجہ ایش ایں کہ یکے وا ڈاکٹرانی کمی ءِ وجہ ایں کہ دگہ دری ڈاکٹر اودا نیاینت و نہ ننداں۔ مئے وتی پنجگور ءِ ڈاکٹر آ ہم تتکا و چیزے تربت ءَ نشتا، چیزے کوئٹہ ءَ نشتا یا حب ءَ۔ آئی ءِ وجہ ایش کہ یکے ہما جاور حالاں، مثلاً امن و امان ءِ وجہ ایں اور اے پیم یک مسئلہ۔ مئے گیشتر کوشش ہمے بوتا کہ ما علاقہ ءِ ہما امن و امان، چونکہ سول سوسائٹی زیادہ کمکی کرت کن گوں سرکار یا آئی ءَ را ہیلپ کرت کن۔ کہ دز و دوتانی بایدیں نام ءَ چیر مداں۔ جی۔ بلے آ وت آیانی کرا دگہ پورسے، دگہ چیزے نی کہ اے حالتاں شر، جی، بکناں و تاکہ اے پیمیں چیز بہ۔ دومی ردا مئے مستریں جہد اودا ایشیں کہ منی خیال ایشیں کہ چاگردے ءِ تہا ہما وختا یک جوانی کہ، یک بدلی کہ، یک آشوبے کہ، کہ اودا کتاب بے جاگہ پکا۔ واہ۔ ما چارتا مئے یونیورسٹی لیول ءَ، کالج لیول ءَ، اسکولانی لیول ءَ یا دمک و شہرانی تہا، جی، مئے سرکاری لائبریری ہستا، غیر فعال۔ ہاں۔ مئے ہنو یک جہدے ما بندات کرتا کہ ما ہر لائبریری کجام حد ءَ ہستاں، کجام سطح ءَ ہستاں، آئیں فعال بکناں۔ جی۔ او گوں اشی ہواری ءَ ہنو کہ چونکہ میٹرک ءِ ایگزام نتیجہ اتکگا، شاہی ءَ چی مئے بلوچانی اکثر علاقہ ہمے 10 ءِ وانگ ءَ را، ہاں، یک بلاہیں وانگی سرپد باں۔ جی۔ بلے مرچی اے دور ءِ مطابق ءَ میٹرک کنگ یا 10 ءَ تک وانگ تو صرف یک لکھا پڑھا انسانے گوشگ، جی، بے۔ شاہی ءَ چہ بعد مئے اکثر گیشتر بچکو کم اور جنکو زیات دارگ باں لوگانی تہا کہ تو منند دا باورچی ءِ کارا بکن۔ بس جوان۔ گوشگ ءِ منی مقصد ایش انت کہ اے ردا ما یک جہدے کنگا ایں کہ لائبریری فعال بباں اور مئے ہما کہ مئے آبادی ءِ نیما چہ گیشاں زالبول، جی، آ ڈیولپ بباں، دیما بیاں تاکہ مئے سماج گیشتر چہ جیڑہاں درے۔ باز جوان۔ جیڑہاں چہ در بیئے۔ نوں ما ظہور صاحب ءَ شعر ءِ نیمگ ءَ رویں، پرچہ کہ ما لوٹیں کہ پروگرام ءَ کمو زیبدار بہ بی اور کار کنگ ءِ واستہ بازیں ہمت و حوصلہ بی، بازیں مسئلہ جیڑہ گیش و گیوار بہ جی۔ جی۔ نوں اردو شعری بی کہ مئے دگہ سنگت، جی، پہ سمجھن گو شرتر نہ۔ جی۔ او گوں مئے شمئے مروچی بنگپ ءَ بی، جی، ہمدپیں۔ جی۔ یک نظمے واجہ اردو ہے کہ مجھے نفرت سے نفرت ہے۔ ہاں، مجھے نفرت سے نفرت ہے۔ مجھے نفرت سے نفرت ہے، محبت میری عادت ہے۔ واہ۔ میں انسانوں کا خادم ہوں، رفاقت سے ہی رغبت ہے۔ واہ واہ۔ مجھے نفرت سے نفرت ہے، محبت میری عادت ہے، میں انسانوں کا خادم ہوں،